انگور درخت حقیقی من ایسم و می پیر باغبانه. هر شاخی که از منه و میوه نوره می پیر اونه ووینه و هر شاخی که میوه آوره اونه حرس کنه تا زیادتر میوه باوره. شما الان به خاطر کلامی که شما را بگفتم پاکی دی. در من بمانید و منم در شما منم، چون که شاخه نتنه از خودش میوه باوره مگر اینکه در درخت بمانه. شما هم نتنید میوه باورید اگر در من نمانید. من درخت انگوریسم و شما اون شاخیانی دی. کسی که در من بمانه و منم در اون میوه زیادی آوره، چون که بدون من هیچ چی نتنیدی بکنید. اگر کسی در من نمانه مثل شاخی ایسی که اونو دور تودیدی و خشکه به. خشکه بست شاخیان جمع کنیدی و آتش میان تودیدی و سوزنیدی. اگر در من بمانید و می کلام در شما بمانه، هر چیزی که بخواید و درخواست بکنید برآورده به. می پیر جلال در انه که شما میوه زیادی باورید و عطویی می شاگرد بیدی. تو که می پیر مرا دوست داشتی، منم شما را دوست داشتیم. در می محبت بمانید. اگر می احکام بدارید در می محبت منیدی، حتی که من می پیر احکام بداشتم و در اون محبت منم. عرفان شما را بگفتم تا می شادی در شما بیه و شمی شادی کامل ببه. می حکم انی که همدیگر محبت بکنید و تو که من شما را محبت بگودم. بیشتر از آن محبتی وجود نره که کسی خود جان فدای خود دوستان بکنه. می دوستان شما نیدی. اگر اون چی که شما را حکم بگودم انجام بدید. ده شما را غلام دونو خنم، چون که غلام از خود ارباب کاران خبر نره، بلکه شما را می دوست دانم، چون که هر چی که از می پیر پیش نوستم شما را از اون باخبر بگودم. شما نیبید که مرا انتخاب بگودیدی، بلکه من شما را انتخاب بگودم و قرار بنم که بشید و میوه باورید و شمی میوه بمانه تا هرچی از می پیر به نام من بخواهید شما را فده. می حکم به شما انه که همدیگر محبت بکنید. اگر دنیا از شما نفرت بداره، به یاد ببرید که قبل از شما از من نفرت داشتی. اگر متعلق به دنیا بید، دنیا شما را مثل خوب کسان دوست داشتی. اما به دنیا تعلق نریدی. من شما را از دنیا انتخاب بکودم به خاطر انه که دنیا از شما نفرت داره. کلامیه که شما را بگفتم به یاد ببرید. غلام از خو ارباب بزرگتر نیه. اگر مرا آزار بدهیدی، شمی امرم حتو کنیدی. و اگر می کلام بداشتیدی، شمی کلام هم دریدی. اما همه اکاران می نام وستی شمی امر کنیدی، چون که اونی که مرا اوسیه گوده اونه نشناسیدی. اگر نمو بیم و اشن احرفان نزبیم گناهی نشدیدی. اما الان هیچ بهانی برای خوشن گناهان نریدی. کسی که از من نفرت بداره از می پیرم نفرت داره. اگر اوشن ری کاری نگودی بیم که بجز من کسی نگوده گناهی نشدیدی. اما الان با انکی او کاران بدهیدی هم از من هم از می پیر نفرت داریدی. اتویی که کلامی که در خوشن تورات بمو ثابت ببه که از من بی دلیل نفرت داریدی. اما چون او پشتیبان که از طرف پیر روانه به بیه، یعنی روح راستی که از پیر ورجعیه، اون خودش میوستی شهادت ده و شما هم باید شهادت بدید، چون که از اول می امره بید.